کوئٹہ ءَ بلوچستان سول سیکرٹریٹ آفیسر ویلفیئر ایسوسی ایشن ءِ صدر عبدالمالک کاکڑ ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ استیں سسٹم لس مہلوک ءَ ریلیف دئیگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ۔ آئی ءَ لوٹ کتگ کہ سیکرٹریٹ ءَ نان کیڈر ءُ اٹیچمنٹ ءِ سرا تعینات ملازم ءَ آہانی وتی وتی ڈیپارٹمنٹ ءَ راہ دئیگ بہ بیت۔ عبدالمالک کاکڑ ءَ گوشتگ کہ سیکرٹریٹ آفس یک لابی ءِ یرغمال جوڑ کتگ ءُ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن کتگ۔ گورنر بلوچستان ءَ نوشکی ءِ تر ءُ تاب ءِ واستہ ہیلی کاپٹر نہ رسگ ءِ سرا برانزشانی درشان کتگ۔ کچہری ءَ تران کنان ءَ گورنر بلوچستان عبدالملک والی کاکڑ ءَ سروزیر عبدالقدوس بزنجو ءِ سرا طنز کنان ءَ گوشتگ کہ اے تر ءُ تاب ءَ منی ہمراہ چیف سیکرٹری، سیکرٹری صوبائی تہی کارانی وزارت ءُ آئی جی پولیس ہوار بوگی ات، بلے مئے برات جان واب ایں ءُ آئی اسٹاف ہم واب ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نواز شریف ءِ رائے ءَ باز عزت ءُ شرف کناں، بلے ججانی ہلاف ءَ ریفرنس جم کنگ نہ لوٹیت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ چیف جسٹس ءَ فل بینچ ءِ لوٹ سرجم نہ کنگ ءِ فیصلہ دئیگ ءَ چہ ادارہ ءَ نقصان داتگ۔ سپریم کورٹ ءِ ججانی ہلاف ءَ ریفرنس جم کنگ ءَ چہ عدلیہ بہر ءُ بانگ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ پنجاب اسمبلی ءِ گچینکاری ءِ واستہ سرکار ءِ اتحادی گلانی امیدوارانی کاغذات ءِ نامزدگی واتر زورگ ءِ درگت ءَ گپ ایر جتگ ءُ گوشتگ کہ اے حال ءَ راستی ءَ گوں ہچ سیادی نیست انت۔ وتی بیان ءَ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ سرکار اتحاد ءِ گلانی سروک ءَ ہچ اے وڑیں فیصلہ نہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اتحادی گل ءُ سرکار یکیں وہد ءَ سرجمیں ملک ءَ گچینکاری ءِ واہشمند ءَ، بلے انوگیں پنجاب گچینکاری ءَ ہچ امیدواراں وتی کاگد واتر نہ زرتگ انت۔ امیر جماعت اسلامی سراج الحق ءَ گوشتگ کہ کلمہ شہادت ءِ سرا جوڑ بوتگیں اے ریاست پرشت ءُ پروش ءِ ایجنڈا ءِ سرا حکمران کار ءَ انت۔ پی ڈی ایم، پیپلز پارٹی ءُ پاکستان یک مسکرے جوڑ کتگ۔ لاہور ءِ دمگ گرین ٹاؤن ءَ افطار ڈنر ءَ تران کنان ءَ سراج الحق ءَ گوشتگ کہ ملک آئینی، معاشی ءُ سیاسی بحران ءِ آماچ ایں، بلے ملک اندھیر نگری چوپت راجی، پارلیمنٹ ءُ آمدگس یک ءُ دومی ءِ دیم ءَ اوشتاتگ انت۔ سول ایوی ایشن ءِ ملازماں زہرشانی کنگ گران کپتگ، 300 ملازم نوکری ءَ چہ برطرف کنگ بوتگ انت۔ سول ایوی ایشن ءِ ملازماں یک ماہ داں کراچی ءَ ہوار اے دگہ بالی پٹ ءَ زہرشانی درشان کتگ بوتگ۔ انٹر بینک ءِ کاروبار ءِ نیام ءَ ڈالر 1 کلدار ءُ 17 پیسہ ارزان بوتگ۔ ایکسچینج کمپنیز ایسوسی ایشن ءِ ردا انٹر بینک ءَ ڈالر 283 کلدار ءُ 25 پیسہ ءِ سرا ٹریڈ بوگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ ڈالر انٹر بینک ءَ 3 کلدار ءُ 43 پیسہ ارزان بوتگ ءُ کاروبار بند بوگ ءِ وہد ءَ ڈالر ءِ نہاد 284 کلدار 43 پیسہ بوتگ۔ کلات ءَ رمضان ءِ ماہ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک گران نہاد ءَ ایل پی جی بہا زورگ ءَ لاچار۔ یک سیرے ایل پی جی 350 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ انت۔ گیس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءِ سہور ءُ دبوج جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ خضدار ءَ گاڑیانی رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال پیش آیگ ءَ انت۔ رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک شہر ءِ تہا زرت ءُ زور کنگ ءَ پیدل روگ ءَ انت۔ خضدار ٹریفک ءُ قانون ءِ ہلاپ ورزی کنگ بوگ ءَ انت۔ نصیر آباد ءَ رمضان ءِ ماہ ءَ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ سستا بازار جنگ بوتگ، بلے سستا بازار مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ سستا بازار وردنی چیزانی نیاد ءُ بازار ءِ نیاد ءَ ہچ وڑیں فرق نیست انت۔ جیکب آباد ءِ سول اسپتال ءَ آسراتی نہ بوگ ءُ ڈاکٹرانی ساڑی نہ بوگ ءِ ہلاف ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کنوک ءَ ڈپٹی کمشنر ءِ ماڑی دیم ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ اسپتال ءِ واستہ ہمک سال مزنیں کساس ءِ بجٹ ءِ زر دئیگ بیت، بلے اسپتال ءَ آسراتی نیست انت ءُ ڈاکٹر ہم ساڑی نہ انت، چریشی ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ انت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ منگ نامانی ردا کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پاکستان فوج ملک ءِ وتواکی ءُ دمگ ءِ سلامتی ءُ دفاع ءِ واستہ پرعزم انت۔ I S P R ءِ ردا مزن وزیر ءَ ایل او سی ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف ءَ ایل او سی ءِ جاور اور فارمیشنز آپریشن ءِ تیاریانی سرا بریفنگ دیگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان سروزیر ءِ کوآرڈینیٹرانی تعیناتی ءِ معاملہ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عامر نواز رانا ءَ گوش داشتگ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ سرکار ءَ انچو کوآرڈینیٹر بھرتی کتگ اَنت، کوآرڈینیٹر ءُ دو ربالکارانی چے ضرورت اِنت؟ قومی اسمبلی باسک ءُ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین نور عالم خان ءَ گوشتگ کہ 2010 ءَ چہ سپریم کورٹ ءَ آڈٹ نہ بوتگ، چیف جسٹس کجام قانون ءِ درچ ءَ آڈٹ کنائینگ ءَ نہ اِنت؟ چیف جسٹس کجام قانون ءِ درچ ءَ پگاراں گیش کنگ بوگ ءَ اَنت؟ ملک غریب بوان اِنت، اے پلاٹانی پشت ءَ کپتگ اَنت۔